Foto Asî sunar. Çok direkt. نه اول یه دکتر دست میدم یه تراش من دست بری برای بیه چله مثل بینه جوان کنیم بیده نو بیده نو ولی جوان کنیم گوبی رو بی سه تو Aman Hasan. Aman. خود عول آقا خواهی نم سلام نم حمد خواه خورنا. ده کالا مالا پاکتا بیده. هر بیشو دم که ما این نگوش سب قنبلة تعليم. این پرسه پرسه که تلو چکی. تطبیق که چه مینه؟ عربي نه نه اشخاص می‌کنه. نه بابا. نه نه نه. تو پرا پیدا نه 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 نکرد. نکرد. Kê pere wê dê kirin? Para hele jî bastêne ne darişta û çawa Veysi, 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 Pivonake, ata ati, Veysi. Hakeme pivonake, eziko çekime pişro. Na na, bla çe bla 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 çe dişli. Na na bla ne No no. Baru ke der korkun Çe bir de bana kurdaki. Doğru ke me قیامت قرآن سر قیامت. Ki yani? Alo. Veysi, Veysi şerbet Çekime de. Tamam, tamam. أوصل بق من دنا ويسي أوصل بق من دنا أوصل بق لا ولا شيء بس خيترا. Abi ne çiçeğe yeni de böyle yine böyle böyle. ولی Ona ne o kebapçı? Ona ne o kebapçı? Ona çiçeği ne o? Arabe. Araba. Tamam. Sonra başına. Yalla yalla. Yeah. Ha. Şabaşa bigirete ji bi xatirê cemaeta Govendê ji bi xatirê hemî mêvana ser sera û ser çava. Bijî. Ramazan. Yalla yalla. Vücuda mabine Türkiye bey Duhu mevlera Turbel berzey Kez nemana kutiya Lebir çebri Evkiyanu keşinamım Dubu khubri bri Dubu khubri bri Eşmalu min kovaz girem Tezelam mezdemrem Tezelam muş bir kerem Eşmalu min kovaz girem Tezelam mezdemrem Tezelam muş bir kerem Yalla. Beji sarkovan, her beji bengovan. Yalla yalla yalla. Ha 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 ha. Var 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 var. غريبيان واشتف بهيبيان نجا غريبيان واشتف بهيبيان مارد جران مارد بيا مارد جران مارد بيا غزالة من ورا الله من ورا غزالة من ورا الله من ورا شيري شربتان عمري من ورا شيري شربتان عمري من ورا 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 عليك. شما ویسیش بخاطر گماندان دشتالونیا بخاطر همین مسافران شما ویسی بخاطر میوانش دیر و نیزی بخاطر همین ملتش در ماتین شما شام ویسیش بخاطر جماعت گماند همیش که سلام برس یالا نو. 21 ACG 197 blokçu araba hoşda veren Rocky. Yala. Çanta şirina, vazgeçmem bende, çanta şirina. Yala yala yala. mevana ser sera û ser çava. Yala. Hele. Rekaman Serkeş Erbeji. Şabaşa Muzaffer Karaduman بخاطر برخوا محسوب بزرگان و هر دو چامه سلام و ریز سر سرام سر شما حاجی سرک بدم یالا. شاباشم حاجی گنش بخاطر روشن آقا بخاطر آیدا مالا بابا صبریه نام سر سرام سر شما. آیلا بالا بابو صبری نام بخاطر حمید اشتالانیا بخاطر حمید اشتالانیا بخاطر حاجی گینش سرگوبندیاوی. یالا یالا یالا. Tamam. Yalla. Ara heyla gidiyor dünyaya. Yalla. Erbeşi Xanı Süleyman. Ser sera ser çava. Heyla gidiyor dünyaya. Tüpkeri kesinaya. Tüpkeri kesinaya. Heyla gidiyor dünyaya. Tüpkeri kesinaya. Tüpkeri kesinaya. Teyaramış min durkir. Perçamı min vanda gir. Perçamı min vanda gir. Teyaramış min durkir. Perçamı min vanda gir. Perçamı min vanda gir. Hare hare. Arbeşi Celal. Karaduman, Beşi Sergovan, Şabaşa, Şükri Özdemir Haruni. بخاطر مالباتا زاوی حمیشکا. شاباشا شکری Özdemir Haruni. بخاطر زاوی آینا زاویه. بخاطر جماعت گمندیه. بخاطر سرگمندیه و پیگمندیه. شاباشا عبدالله یلدزه. دوات دوات ساچه سر خیره بیشلا. شاباشا عبدالله یلدز بخاطر زاوی آینا زاوی. شابا مزامه شبقاترين محمد سمتي زاخل كردستان رنگی سر سر و سر شما شبقاترين كاك عثمان ویسی گریت یاری شبقاترين شما مالا آقه شبقاترين مالا ماما صبری ناف شبقاترين سر گمنده شبقاترين جلال فرا دوباره بقدر مالا خلیل محمیده و عشیرات پایا هر بشین بقدر مکانش دین و نیزی قاطی شاباشا رتبه بایقه بقدر عشیرات نشنانیا شاباشا رتبه بایقه بقدر زباتی آدمه هر بشین شاباشا رتبه بایقه بقدر بابی مصطفی. شباشا رضوان بايقة بقدر جماعتنا كمان آخ آخ كله كله تشوف الشاب سر ملي تشوف الشاب سر ملي آخ كله كله تشوف الشاب سر ملي تشوف الشاب سر ملي أو كان صار بيادم مش بابي خوام البديه مش بابي خوام البديه هينا قديا ودنيايا تبكري كاسنايه تبكري كاسنايه ديارا مش من دركن برشام من ونداكر برشام من ونداكر أنا شاباشا فراد بایقه بخاطر عشیرات اشنرانیا شاباشا فراد بایقه بخاطر پره خواهداد شاباشا فراد بایقه بخاطر عشیرات اشنرانیا هرحو هرحو شاباشا فراد بایق بخاطر جماعت آقا بخاطر شاب جلال فرد مال هره بی خدا من جلا ایرو من بی عشق وگرا بی خدا من جلا ایرو من بی عشق وگرا نبی صفاتش من قرا اشدی نام تری نبی نبی صفاتش من قرا اشدی نام تری نبی اشدی نام تری نبی اشدی نام تری نبی اشدت نام تیرے نبی اشدت نام تیرے نبی بخاطر چام مسعود آلمانیا اربش مسعود سر سر و سر چاما اربشی عینا مالا قرار مالا بشین حزنت عمل دیناتا شبیرا من لا چشابته حزنت عمل دیناتا شبیرا من لا چشابته تو چوی ما خیالتا و سیاره من بگره تو چوی ما خیالتا و سیاره من بگره و سیاره من بگره و سجانه من بگره و سیاره من بگره و سجانه من بگره اربشی خودتون آسی سر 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 شما هره. عشير جيران جيران لو بقوا بنا ميران عشير جيران جيران لو بقوا بنا شيران لو بقوا بنا ميران لو بقوا بنا شيران لو بقوا بنا ميران لو بقوا بنا شيران ويا ميران بجي جلال بجي سرغمال على مراد على مراد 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 شباشا سربست مال هماراشو شبا خاطرین جلال قرار دوباره سرگوبندیاوی شباشا سربست مال هماراشو شبا خاطر محمد قرار دوباره چنگیز شباشا مختار سرمنه سرم حلسی محمد قرار دوباره شبا خاطر اکیبا سرگوبنده حتی بنگوبنده گنج سرم حلسیه همیشکا یالا یالا وای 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 گوبم گران گران لوگا گوبم باشران گوبم گران گران لوگا گوبم باشران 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 بالا آقا بالا بابو صبری نام سر چاوا هاتی و سر چاوا بچینه سلام ریس شباشا مراد باران قسمام دلال به خاطر چاو صافه و عیدا صافه و جماعت آقا هر بشه شباشا جمیل مایم به خاطر استقاسات مالت دست بشنه انشالله یالا شباش برزابه شبقاتر رمضان شباس شباش برزابه شبقاتر حبيب ايفانا حبيب صفرة اره مالا من اره وای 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 ارمج bayram شباش مولدش بقاتر سرگوبندیا bayram به خاطر چاوه زامه و حبیب ایوانم سر سرم سر چاوا Yoğum salım geç azalman Nezkirim nereden la Şu aklem elbirin Stürkirmiş babu bira Şu aklem elbirin Stürkirmiş babu bira Salım geç azalman Nezkirim nereden la Şu aklem elbirin Stürkirmiş babu bira Şu aklem elbirin Stürkirmiş babu bira شباشا رضا باید بقدر هوای یه بسبینه شباشا رضا باید بقدر جماعت گمد همیش که شباشا رضا باید بقدر مصطفی باید با بیوی شباشا رضا باید و چه آدم و زامات یومی شباشا رضا باید بقدر شاطر عینسی. شاباشا عبدالرحمن شاقر مام زاوای بخاطر میوان مسیبینه یه استانبول یه دهه سر چابا سر سرا. شاباشا عبدالرحمن شاقر بخاطر مالا فندی مالا بلو مالا گزوم یالا یالا. Hemî deşnelaniya. Dost و اول من بینن هم خالین سرکری حیفا به جوانیات پرچا خواست بیگیری حیفا به جوانیات پرچا خواست بیگیری دوست و اول من بینن هم خالین سرکری حیفا به جوانیات پرچا خواست بیگیری حیفا به جوانیات پرچا خواست بیگیری ظالم genca zalıma Meskirim derdedla Şu aklı bildireyim Störkerim bağımı bırak Şu aklı bildireyim Störkerim bağımı bırak شباب شاب عبدالرحمن چاکش بخاطر مختار داشتالانا شاباشا عبدالرحمن چاکش بخاطر عابد آلتون و همه عائله و خیراتنا.